قال الله تبارڪ وتعالي في شان حبيبه صلي الله عليه وسلم ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. الحمدلله اڄوڪو هي پروگرام ڳوٺ حامد اڄڻ جي جامع مسجد جي اندر دستار فضيلت جي پرمسرت موقعي جي نسبت سان هي پروگرام ٿي رهيو آهي. يقيناً توهان کي به خوشي محسوس ٿي هوندي پر مون کان گهٽ، چونڪه منهنجي هن ڳوٺ تي محنت ٿيل آهي. اهي منهنجا پنهنجا ٻچڙا آهن، منهنجا سمجهه ته پوٽا ۽ ڏوهٽا آهن. حقيقت هيء اٿو ته اصلي خوشي اٿو به اها. ياد آهي ته 1995 ۾ يا 94 ۾ يا اتي 96 ۾ اسان جي ڀائرن جي دستار بابا سائين ڪاميٽي پيا ڪن، ٻڌايو پئي ته مولانا ابراهيم هي منهنجو پٽ آ، مولانا ثناء الله هي منهنجو پٽ آ، مولانا عطاء الله هي منهنجو پٽ آ، مولوي سليم الله هي منهنجو پٽ آ. بابا پاڻ خوشيء ۾ به روئن پيا پر مجمع ۾ ڪو اهڙو ماڻهو ڪونه هو جو روئي نه. توهان کي به شايد ياد هجي. ٻئي ڏينهن تي حاجي علي نواز ڏيپر اهو بابي وٽ آيو، ڀاڪر پائي روئي چيائين ته ڪاش جيڪڏهن مان به مولوي قاسم جو پٽ هجان. بابا سائين ان وقت چيو ته جيڪا خوشي مون کي آ اها توهان کي خبر ناهي ته مون کي خوشي ڇا آهي. مخدوم محمد هاشم ٺٽوي رحمة الله عليه هڪڙي عجيب ڳالهه لکي آهي. بابا سائين ٻڌائيندا آهن ته حديث ۾ ايندو آهي رسول الله صلي الله عليه واٰله وسلم فرمايو، صحيح جيڪو قرآن مجيد ياد ڪري ٿو، قرآن مجيد ياد ڪري ٿو، ان جي ابي اما کي سونو تاج پارايو ويندو، جنهن جي روشني سج کان مٿي هوندي. ملائڪ ان جا استقبال ڪندا. ڏسڻ وارا حيران هوندا، پڇندا ته پيغمبر هن يا ڪي ولي هن، صحابي هن، آخر اهي آهن ڪير جن جو ايڏو اعزاز؟ ٻڌايو ويندو ته اهي حافظ جا پيء ۽ ماء آهن. هاڻي مسئلو هي آهي، بابا سائين چوندا آهن ته حفظ ڪيو هن ڇوڪرڙي، مارون کاڌيون هن، اوجاڳا ڪيا هن. استادن جا دڙڪا، دهمان، سختيون هنن برداشت ڪيون. تاج وري ابي مان مار هن کاڌي، تاج وري هو ٿو ڇا جي ڪري؟ فرمائين ته اصلي قرباني آهي ابي ۽ اما جي. ڪو انجنيئر يا حافظ کي ڪونه پڙهائين. آندئي هن ماحول ۾. بابا سائين واري ڳالهه مان توهان کي وري به واضح ڪيان ته اسان تعليم جا منڪر ڪونه آهيون. خوب تعليم پرائي به ڊاڪٽر به ٿيندا اسان جا مسلمان ئي ٿيندا ۽ ٿيڻ کپن. انجنيئر به اسان جا مسلمان ٿيڻ کپن. بي واپار به ڪبي. اسان ائين ڪونه ٿا چئون ته بس مسجد ۾ اچي الله الله ويٺا ڪيو ٻاهر نڪرندو ته ڪفر اٿو نه. پنهنجن ٻچن جي لاء حلال روزي ڪمائڻ به عبادت آهي. اها به ڪبي. هڪڙي بزرگ کي هڪڙي اچي چيو، سائين! ٻچڙا آهن تمام گهڻا، رات ڏينهن فڪر آ، ننڊ ڪانه ٿي اچي. ڪو وظيفو ڏيو، دعا گهرو، مان کي روزي ملي. اڇا! پٽ ڳالهايو نه ڇوڪرا، ڳالهايو نه. چيائين، مون کي تون بزرگ سمجهي آيو آن، دعا وٺ. چيائين، ڳالهه ٻڌ. منهنجي زندگيء جون ڪيل نيڪيون مان توکي ٿو ڏيان. پنهنجي ٻچن جي حلال روزيء جي جيڪا سوچ اٿئي نه، اها مون کي ڏي. حلال روزيء جي سوچ ايتري عبادت آهي. ائين ٿوري آهي ته گدلا ٿي ويٺا هجو بس ڪا ڳالهه ڪانهي ڪا بابا پڪي. حضرت عمر سائين جي زماني ۾ سائين آيا هڪڙو نوجوان وار ڀنڊيدار ائين گدلڙو معنيٰ ڪو نه بيتل نه ڇا ٿيو. حضرت عمر ڇا آهي تنهنجو ڇا ٿيو تنهنجو هي حال ڇو آ؟ کيسي بڪي ائين بڪي. چاچي عبدالحق هڪڙي ڇوڪري کي چيو ڇورا سنگهه جو ٿو ڪڍي. اهو اسان ته غربت آ. ڳالهه ۾ غربت جي ڪهڙي ڳالهه. سنگهه ڪڍ صاف ڪر پنهنجو پاڻ کي. ته صاحب چيو سائين مڙئي فقير. ٺيڪ ٿي هلو. عمر جو دور آ. وينج، ڏاڙهي ٺاراء، خط بت ٺاراء، مسلمان سهڻا ٿي هل. ڇو؟ الله جميل يحب الجمال، الله سهڻو آ، سهڻائي کي پسند ڪندو. اسان وٽ جيترو گهڻو گدلو، نه وينجڻ پڄيس نه ڇا، پري کان ڌپ پئي کنيائين، جيڏو گدلو ايڏو ڦڪي. وڏو الله حوالو وڏو پهتل هن کي وينجڻ اهو الله الله وارو قرآن ۽ حديث تان سان دين سان ۽ ڳالهه ٻڌو الله وارو قرآن ۽ حديث جو نافرمان نه ٿيندو. رسول الله صلي الله عليه وسلم فرمايو، پاڪائي اڌ ايمان آ، پاڪائي اڌ ايمان آ. ڏسو نه الله جي رسول فرمايو ته خشبو سنت آ، خشبو سنت. افسوس اهو آ ته معنيٰ هيترا وقت ٿيو آهي اها اسان کي محسوس ڪونه ٿيو آهي ته اها به سنت آ ڪا 300 400 جي وٺي رکون پاڻ وٽ ڊيلي هڻون نه اها به جمعي جي ڏينهن ڪڍندو ته مون کي پنهنجي ڇو ٿو وٺي سنت آ مسلمان سهڻا ٿي هلو انڪار ٿورا ئي آ. رسول الله صلي الله عليه وسلم زماني ۾ هڪڙو مسلمان هيڻا حال لٽا ڦاٽل هن ۾ ڇا آهي ڪونه ئي ڇا جي هر گل چبو اما به نعمت ربک فحدث جيڪا الله نعمت ڏني ٿي پاڻ تي ظاهر ڪر ظاهر ڇو نٿو ڪري؟ هتي ويندو گڏ ڪندو. حلال حرام ويندو گڏ ڪري. خبر تڏهن پوندي ته اڌ پئسا ڪوا کائي سگهي. ابا ڇو ٿو گڏ ڪرين؟ پوئينرن کي ڪم ايندو. وٺي ڇورن کي جتي ڪونه ٿو ڏي پوئينر کائين. پوئينر کائين. بابا سائين چوندا آهن جيڪو پئسو هوندي نه ڪو پاڻ تي خرچ ڪري نه اولاد تي خرچ ڪري. اهي پئسا انهي جا ڪونهن ڪي اهي پرائي پئسن جي چونڪي به ٿو ٿئي. ائين يا ڪونه؟ ته اسلام ان ڳالهه کان منع ڪونه ٿو ڪري. يا عام طور تي اسان جا عالم سڳورا اها تقرير ڪندا آهن. صحابه غريب هئا. صحابه گودڙيون پائي گذارو ڪندا ها، کڏڙين ۾ رهي گذارو ڪندا ها، پيٽ هنن جا پٺيء سان لڳل هوندا ها، پٿرن سان پيٽ ٻڌندا، پيٽ سان پٿر ٻڌندا ها. لهذا توهان به سڀ غريب ٿي ويا. اڙي ڳالهايو نه او ڇوڪرا، ڳالهايو. هاڻي پاڻ کي مولوي صاحب کي سٺي ڪار به کپي، بنگلو به کپيس، سٺي ماني به کپيس، سٺو ڪرايو به کپيس، باقي توهان سڀ سڃا ٿي ويا، توهان فقير ٿي ويا. اها ڳالهه سمجهي. مولانا ضياء الرحمان فاروقي رحمة الله لکيو آ ته 1,44,000 صحابه ۾ ان لکيو آ 1,44,000 صحابه 1,46,000 صحابه ۾ غريب صحابي رڳو چيچن تي ڳڻڻ جيترا هيا باقي سڀ لانڍ امير امير ترين انسان هيا امير ترين انسان. حضرت ابوبڪر صديق چار دڪان هيس ريشم جي پٽ جا چار دڪان اهو امير نه هو ته بادشاهه فرسٽ ايڊ جيڪا رسول الله صلي الله عليه وسلم اها به 40,000 درهم ان وقت جا هن وقت حساب سان اها لڳا ته ڇا هيا ته ٻين ڏاڍا ڏنو. اسان وارا اسان وانگر غريب ملا جي بانگ تي ڪلمو به ڪونه پڙهندو. غريب جو غريب جي حيثيت ڇا آهي؟ غريب ماڻهو جي حيثيت ڇا آهي؟ اڄ ڳالهه کلي آهي ته مان توهان کي ٻڌايان ٿو. هتي مون کي پگهار ملندي 2000. 2000 معني 15 سال پڙهايم پگهار 2000 وڌيڪ آهي. پر الحمدلله الحمدلله اهي 2000 به هنن تي خرچ ڪندو. ڪنهن کي جتي وٺي ڏنم، ڪنهن کي ڪپڙا وٺي ڏنم، ڪنهن کي خرچي ڏنم، ڪنهن کي ڪيئن ڪيم. هاڻي هن ڳوٺ جي لاء مان ملو ڪونه آهيان. اهم نقطو ٿو ٻڌايانو. مان هن ڳوٺ جي لاء ملو ڪونه آهيان. بابا سين پڙهائيندا ها، ائين خرچ ڪندا، ٻارن تي خرچ ڪندا. بابا سين هن ڳوٺ جا ملا ناهي. استاد ادريس صاحب پوري پگهار طالبن اهي ملا ناهن. حضرت ابوبڪر صديق ايترو ڏيڻ وارو آ، ايترو ڏيڻ وارو آ. الله پاڪ وصف ٿو ٻڌائي اما من اعطا، ابوبڪر اهو جيڪو ڏيڻ وارو آ. حضرت عمر سائين امير پيء جو امير پٽ هو. حضرت عثمان سائين توهان کي خبر آهي ته ڪيترو امير هو؟ توهان کي خبر آهي ته ڪيترو امير هو؟ سائين يوسف توهان کي خبر آهي ته ڪيترو امير هو حضرت عثمان؟ حضرت عثمان سائين جيڪو امير هيو ڪتاب ۾ لکي ٿو ته حضرت عثمان سائين جا جيڪي ڪلارڪ هيا، ڪلارڪ جيڪي کاتا لکندا هيا، اهي به 300 هيا. 300 رڳو کاتن لکڻ وارا، باقي عملو ٻيو هيو، الڳ هيو. جيڪو هڪ هڪ مجلس ۾، هڪ هڪ معرڪي ۾ 11 11 هزار اٺ، 11 11 سئو اٺ مال سان ڀريل. اهي اميرن کان ورتا. حضرت عبدالرحمان بن عوف چمڙي جو وڏي ۾ وڏو واپاري هو. حضرت عبدالرحمان بن عوف اهو صحابي آ جنهن کي الله پاڪ سرٽيفڪيٽ ڏنو، عبدالرحمان بن عوف في الجنه، ابوبڪر في الجنه، عمر في الجنه، عثمان في الجنه، علي في الجنه، عبدالرحمان بن عوف في الجنه. جڏهن وفات ڪري ويو، چار گهر واريون هيون، هڪ هڪ گهر واري کي جيڪو اٺو به آيو، اهو به ٽي ٽي لک درهم آهي ان وقت جا، ان وقت جا ٽي ٽي لک درهم، اهو مال ڏاڍو بادشاهه. پيسو انهن ڳالهين کان اسان کي منع نٿو ڪري، پيسو نعمت آهي، پر دين نه وڃي اسان جو، دين نه. عزيزو! قرآن نعمت آ، قرآن عزت آ، قرآن شان آ. سهڻي علي رضي الله تعالٰي عنه فرمايو، دنيا وارؤ! جڏهن مون کي عبادت جو شوق ٿيندو هو ته نماز پڙهندو هوس. جڏهن مون کي رب ڪريم جي ذات سان ڪچهريء جو شوق ٿيندو هو ته تلاوت ڪندو هوس. بابا سائين چيو ته لاڙڪاڻي ۾ ٽپهري جي نماز پيو پڙهان. ٽپهري جي نماز پڙهي بس ڪيم ته هڪڙو ڇوڪرڙو اٿيو، ننڍڙو ڇوڪرو هجي. منهنجو ڪتاب کڻي قصص الانبياء ان مان هڪڙو صفحو پڙهي دل ۾ خوش ويٺو ٿيان. ٻاهر نڪري پنهنجو پاڻ کي چيم ته مولوي قاسم! ڪتاب لکي ڪنڊياري ۾ پڙهجهڙي لاڙڪاڻي ۾ ويو. ڪيڏي تنهنجي خوش دل خوش ٿي ٿئي ته ڪتاب ڪاٿي لکي ٿو ڪاٿي پڙهجي ٿو. بابي صاحب جن پنهنجو پاڻ کي چيو، مولوي قاسم ڪتاب تو ڪنڊياري ۾ لکيو، پڙهجي لاڙڪاڻي ۾ ٿو، دل ڪيڏي خوشي ٿئي ٿي. پر جڏهن الله جو ڪتاب ڌرتيء تي پڙهبو هوندو ته الله ڪيڏو خوش ٿيندو. الله ڪيڏو خوش ٿيندو. منهنجي محبوبن ڪريمن فرمايو، جڏهن ٻانهو الله جي قرآن مجيد جي تلاوت ڪندو آ، الله جي قرآن مجيد جي تلاوت ڪندو آ، منهنجي محبوبن ڪريمن فرمايو، رب ڪريم ٻانهي جي زبان مان قرآن مجيد ايترو ته توجه سان ٻڌندو آ، ايترو ته توجه سان ٻڌندو آ، جو راڳ جو شوقين ڪنهن عورت جي راڳ جو شوقين ايترو توجه سان ڪونه ٻڌندو آهي جيڪو الله پاڪ پنهنجي ٻانهي جي زبان مان قرآن ٻڌندو آهي. الله قرآن شوق سان اڄ صورت حال اها آهي قرآن ويو موڪل قرآن ويو موڪل هاڻي الله رحم ڪري الله رحم ڪري ڪا ڪيڏي شادي ٿي ڳوٺ وارا سڄا ڦاٿا، 15 15 20 20 ڏينهن مهينو مهينو اهي ٽنگ ٽنگيو پيو آ ڊول. ابا ڪو ننڊ جو خيال ڪا ڳالهه ڇا مهاڙ توهان کي ته ساڙ ٿو ٿئي توهان سڙو ٿا. ڳالهه ٻڌو اسان سڙنداسين اڄ تون سدائين پيو سڙندين. اسان اڄ سڙنداسين تون سدائين پيو سڙندين. ماڻهن کي آهي الائي ڇا. هاڻي رات هتي پروگرام هيو راڳ جو. هاڻي ماڻهن کي خوشي اچي نه ملندي آهي ته راڳو ڪنداسين ته خوشي ٿيندي نه ته نه ٿيندي. اهو احساس ڪونهي ڪو ته ان شيء جو اثر اسان جي ٻچن تي ڪيترو ٿيندو. حرام جو خرچ ڪيترو ڪيوسين. غريب ماڻهو سڃا ماڻهو پر اتي شيطان چوندو تون ڦڪڙ مڙس وارو ڪر هلائي ڪم کي. عزيزو! مال کان سوا دنيا بيڪار. هن وقت اسان هتي ويٺا آهيون. جيرا ويٺا آهيون ته اک پٽي هيڏي هوڏي نهاريون پيا. ڪو وقت ايندو اسان به هليا وينداسين، اسان جو ڪو نالي وٺڻ وارو ئي ڪونه هوندو. اسان جو ڪو نالي وٺڻ وارو ئي ڪونه هوندو، ڪو هتي به ڪي هيا اهي ماڻهو رهندا. اسان به ائين ٿي وينداسين. نالو ختم ٿي ويندو. اهو اولاد اسان کي ياد ئي ڪونه ڪندو. جنهن اولاد جي خاطر حرام، حلال، وياج، رشوت جيڪو آيو کاء. هاڻ چئو نه ته رشوت آ، رشوت چريو آ، رشوت نه چئو، ڪميشن، هي ڪميشن آ، وياج، وياج نه، انٽريسٽ، انٽريسٽ، هڪڙن پئسا رکيا بئنڪن ۾ اتان وياج به ملندو، ٻيا وري هلائين وياج سامهون. منهنجي محبوبن ڪريمن فرمايو، والد محترم حضرت سائين مولانا محمد قاسم سومري صاحب اڄ کان 40 سال پهريان 40 سال پهريان سيدي باغ ۾ تقرير ڪئي هئي، ان ۾ فرمائن پيا، وياج ايترو ته گناهه آ، ايترو ته گناهه آ، ان جا 70 گناهه آهن، 70 گناهه. منهنجي محبوبن ڪريمن فرمايو، انهن 70 گناهن ۾ هڪڙي ننڍڙي ۾ ننڍو گناهه اهو آ ته گويا ان شخص پنهنجي سڳي ماء سان 70 ڀيرا زنا ڪئي. وياج ايڏو گناهه. اڄ مسلمانن کي پرواهه ئي ڪانهي. ٻچن جي لاء چاهين ٿو ته نيڪ صالح ٿين، خدا جي واسطي ٻچن کي حرام نه کاراء، حرام کارائيندي ته حرام ٿيندا، اهي نيڪ صالح ڪونه ٿيندا. ٻيو وياج الله ۽ الله جي رسول سان جنگ آ. قرآن مجيد ۾ الله پاڪ فرمايو دنيا وارا هو جيڪو شخص وياج ٿو کائي، جيڪو شخص وياج ٿو کائي گويا ته ان شخص الله ۽ الله جي رسول سان جنگ جوٽي آ. حقيقت ڪري پڇو ته جيڪي وياج کائن ٿا يا وياج وٺن ٿا تباهه، گهر ويران، معيشت تباهه. مسلمانو! ڀلي بک ڀرم جي شال نه وڃي شال. اها بک ڀلي آ پر حرام نه کاء. اها بک ڀلي. ته مان عرض پيا ڪيو. فرمائي ثم اورثنا الڪتاب الذي نصطفينا من عبادنا فرمائي پوء اسان وارث ڪيوسين هن قرآن جو، هن ڪتاب جو، پنهنجي ٻانهن مان انهن کي جن کي اسان چونڊيوسي، هي قرآن وارا چونڊيل کي. الله اڪبر! دنيا دولت هر هڪ کي، ڪافرن کي دنيا دولت ملندي، مشرڪن کي دنيا دولت ملندي، مسلمانن کي دنيا دولت ملندي، فرمانبردار کي نافرمان کي دنيا دولت ملندي، ليڪن سهڻا قرآن جي لاء الله پاڪ فرمايو، هي قرآن مان ان کي ڏيندو آهيان جنهن ٻانهي کي مان چونڊ ڪيان. قرآن چونڊ آ، هي معمولي ڳالهه ڪانهي، قرآن چونڊ آ، جنهن کي. سمجهه لو ڳالهه. قرآن وارو الله جو وارث آ. الله ڪريم قرآن واري کي پنهنجو وارث سڏيو آ وارث. الله اڪبر. ڪي وارث ابي جا ٿين، ڪي امڙ جا ٿين، ڪي ڀاء جا ٿين، ڪي مڙس جا ٿين، گهر واري مڙس جي ٿئي، مڙس پنهنجي گهر واري جو وارث ٿئي. الله اڪبر سهڻا وارث به فنا، ورثي ۾ مليل اها شيء به فنا، گاڏي به فنا، بنگلو به فنا، هي سائين پيسا به فنا، زمين به فنا، هر شيء فنا ٿي ويندي، ليڪن فرمائين ڪل من عليها فان يبقي وجه ربک ذو الجلال والاڪرام فرمائين ساري دنيا فنا، باقي رهڻ واري ذات الله جي، الله جي ذات باقي ته قرآن وارو به باقي آ. قرآن به باقي آ، قرآن جو ورثو به باقي آ. الله اڪبر سهڻا دنيا جي هر نعمت ختم ٿي ويندي ليڪن محبوبن فرمايو قرآن دنيا ۾ به عزت ڏيندو ته قبر جو به ساٿي هوندو ته آخرت جو به ساٿي. قرآن وڏي ڳالهه، وڏي نعمت، ناهيو سکيل ته سکو، ائين نه سمجهو ته عمر اسان جي وڏي ٿي وئي آهي، ڪا ڳالهه ڪانهي ڪا، ۽ ياد رکجو عمل کان سوا ڪو چارو به ڪونهي، عمل کان سوا ڪو چارو. هارون رشيد بادشاهه جي خدمت ۾ بهلول فقير درويش اچي ڪچهري ڪيائين، درويشن جون ڳالهيون درويشن واريون. درويشن جون ڳالهيون به درويشن واريون. پئسي واري ماڻهوء کي وري دين جي ڳالهه نه وڻندي آهي. پئسي واري ماڻهوء کي مرڻ جي قبر جي ڳالهه نه وڻندي اٿس. ڇو ته هن جي مرڻ جو ارادو ڪونهي ڪو. هي چوندو ته قبر قيامت جا تڏا وڙهي پوء مرندس. هو شيخ سعدي رحمة الله عليه کي بابو سائين ٻڌائيندو آهي. شيخ سعدي رحمة الله لکيو آهي. سعدي چوندو مون کي بغداد ۾ هڪڙو ڪراڙو مليو، 90 سال عمر هيس، 90 سال. چي سعدي، ڏاڍا دنيا جا سير سفر ڪيا اٿم، بس هاڻي چوان ٿو ته قبر جي تياري ڪيان، پر هاڻي هڪڙو اڃا چوان ٿو ته سفر ڪيان، پوء وڃي لاڳيتو قبر جي تياري ڪيان. ڪهڙو؟ چوان ٿو ته هتان عراق مان ڪمبل کڻان، شام ۾ وڪڻان. اتان کان ان کڻان، مصر ۾ اچي وڪڻان. اتان کان پوء ڪا سامان اتان کڻان، اچي ايران ۾ وڪڻان. اتان کان کڻي پوء هندستان ۾ وڪڻان، پوء آرام سان زندگي گذاريان. شيخ سعدي رحمة الله چيو، مان چيومانس تنهنجي مرڻ جو ارادو ئي ڪونهي. اها ڪا ڳالهه آ؟ ته عزيزو! حقيقت هيء اٿو ته پئسي واري ماڻهوء جي مرڻ جو ارادو ئي ڪونهي. جيڪڏهن ارادو هجيس ته ايڏو بنگلو ٺاهرائي. ايڏا هجي ارادو هجيس ته اهڙي ڪار وٺي، ڪنهن جي دل چوندي ته ڇڏي وڃان، ڪنهن جي دل چوندي؟ دل ئي نه چوندي آهي. پوء الله سائين زوريء کڻائي. هڪڙي همراهه چيو، فقير هجي، هڪڙي سيٺ کي چي، ابا الله جي نالي تي روپيو ڏي. چي فقير الله معاف ڪر. يار وڏي ڳالهه آهي. الله جي نالي تي توهان روپيو نٿا ڏئي سگهو، توهان ساهه ڪيئن ڏيندؤ؟ چي فقير جيئن تون ڏيندين نه، اسان به ائين ڏئي ڇڏينداسين. ائين ڳالهه ناهي، معاملو سڙائو ناهي. هي تهان وارو ساهه بند آ انهن برين ۾، انهن گالن ۾، تهان وارو ساهه بند آ انهن بنگلن ۾، جيستائين نڪريو تيستائين ڪجوبر ٿي ويندو. دلي ڪانچن جو نڪرو ٿي. بادشاهه بنگلو ٺارايو، اعلان ڪيائين، آهي ڪو هن منهنجي بنگلي مان عيب ڪڍڻ وارو، غلطي ڪڍڻ وارو، جيڪڏهن ڪنهن به عيب ڪڍيو، ان کي هيترو نه هيترو انعام ڏنو ويندو. الله اڪبر! ڪيئي ماڻهو آيا، هزارها ماڻهو ديدار ڪري ويا، ڏسي ڪوئي عيب ڪونهي، ڪوئي عيب ڪونهي ڪو. بهلول فقير درويش آيو، جي مون کي به ڏيکاريو، جڏهن ان کي ڏيکاريائون، ٻاهر نڪتو، بادشاهه پڇيو، ڏي خبر درويش، بنگلو ڏٺي؟ جي هائو ڏٺو اٿم. جي ڏي خبر، جي وڏو عيب ڏٺو اٿمانس، وڏو عيب ڏٺو اٿمانس. جي ڪهڙو عيب ڏٺو اٿئيس؟ جي عيب ڏٺو ته اهو ڏٺومانس، ساري زندگي جي ڪيل ڪمائي ان مٽيء ۾ لڳائي ڇڏيئي. افسوس سدا افسوس، جو ان بنگلي ۾ تون هميشه ڪونه رهندين، تنهنجا دشمن رهندا. حقيقت. ٽيون چوٿين ڏينهن همراهه کڻي آيو مون کي ڪار ۾ هالاڻيء کان. پڇيومانس ڏي خبر ته وارو معاملو ڪيستائين پهتو زمين وارو. چيسين 200 جريب زمين آ. هاڻ ان زمين جا دعويدار اهي ٿيا آهن جن سڄي عمر ان سان ڳالهايو. هاڻي اهي ان جا سڄڻ ٿيا آهن. سڄي عمر وڙهيل جي اليڪشن ۾ بيهندو ته هو مخالف سان بيهندا ها. سڄي عمر وڙهيل هاڻي اچي هو مالڪ ٿيا آهن. ائين مال دشمن کائي ويندو. همراهه آيو هڪڙو ڪاسائيء جي دڪان تي. چي ادا پاء گوشت ڏيو. پاء گوشت ڏيو. وري ڀرسان ئي اتي ئي بيٺو ته وري ٻيو همراهه آيو. ادا 5 ڪلو گوشت ڏيو. ران مان ڏي، ٽنگ مان ڏي، هيڏانهن ڏي، هيڏانهن ڏي، 5 ڪلو مون کي ڏي. وات پٽي ويٺو ڏسي. هن ڇوري کي پئسا ڪهڙا آيا؟ هي سڃيون ماڻهو هتان آيا ڪاٿان؟ هي ايڏو گوشت. ڳالهه ٻڌ، هي پاڻ سڃو آ. هن کي ڪا شيء ڪانهي. هڪڙي مائي هئي، ان جو مڙس هيو تمام امير پر ٺاٺ ڪنجوس، رپيو خرچ نه ڪندو. هاڻ اهو ويو آ مري. هاڻ انهي مائيء ڪئي آ هن سان شادي. هاڻي پرائو مال پيو ٿو لٽي. انهي مهل چيس ته منهنجي لاء به 5 ڪلو تور. چي ڇو؟ چي متان مان وري هيان مري وڃان وري ٻيو ڪو اچي خرچ ڪري. سمجهو ٿا نه؟ پئسا اهي مال کائي ويندا. تنهن جي ڪري آخرت جي به تياري آخرت جي تياري ڪا پرواهه ئي ڪانهي ڪا ڳڻتي ڪانهي. الله فرمايائين، جڏهن قرآن مجيد جي نزول جو الله سين ارادو فرمايو، سڀ کان پهريائين پهريان الله ڪريم، سڀ کان پهريائين پهريان الله ڪريم هن قرآن مجيد کي آسمان تي پيش ڪيو، آسمان هن قرآن جو وزن کڻ جبل تي پيش ڪيو، زمين تي پيش ڪيو، فرمايائين، ثم عرضنا الامانة علي السماوات والارض والجبال فابين ان يحملنها واشفقن منها وحملها الانسان فرمائي اسان سڀ کان پهريان ئي پهريان هن قرآن مجيد کي آسمان تي پيش ڪيوسي، آسمان هن قرآن جو وزن تون کڻ، آسمان انڪار ڪيو باوجود پنهنجي بلند هجڻ جي باوجود وسيع هجڻ جي آسمان انڪر ڪيو ته مولا منهنجي جاء ناهي مان ان جو وزن ڪونه کڻي سگهندس. هاڻي ضروري هيو آسمان پنهنجي بلندي جي باوجود پنهنجي وسعت جي باوجود پنهنجي ڪشادي جا هجڻ باوجود انڪار ڪيو. هاڻي ضروري آ. هي قرآن مجيد اهڙي هستي تي نازل ٿئي، اهڙي قلب اطهر تي نازل ٿئي، جنهن جي بلندي ستن آسمانن کان مٿي هجي، عرش عظيم کان مٿي هجي. سهڻا! اها هستي آمنه جو لال آ، جنهن جي هستي ستن آسمانن کان مٿي آ. مون جيڪو ڪجهه چيو الله پاڪ مقبول و مقبول منظور فرمائي. الحمدلله اسان جا مهمان خاص ضلع نوشهري جا جمعيت علماء اسلام جا امير حضرت سائين عبدالرحمان ڏنگراج صاحب نهايت ئي سائين اسان تي وڙ ڪيا جو پنهنجو قيمتي وقت اسان کي عنايت ڪيو اٿئون. انتهائي خوشي محسوس ٿي رهي آهي. هن وقت آئون نهايت ئي مؤدبانه عزارش ڪندس حضرت سائين جن کي اچي خطاب ڪن فرمائن.